السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هذه الحلقة الثانية في سلسلة تاع l'analyse du dernier jour d'un condamné. بالنسبة لهاد الحلقة هذه غنهضر لكم فيها على مجموعة الحوايج أساسي أنكم تكونوا عارفينها. أول وحدة هي le réquisitoire contre la peine de mort. L'enjeu du récit dépasse le sort personnel du condamné et pose un débat dans la société. Hugo est donc un abolitionniste. Donc بما ان اوغو كيتصدى لواحد الظاهره اجتماعيه غتكون سميتو ماشي سميتو ولكن السميه تاع داك التيار اللي قادو هو لابوليسيونيزم. ثانيا لو مونولوج انترن. اش كيعني لينا لو مونولوج انترن؟ دونك لو مونولوج انترن est un plaidoyer rigoureux. Tout est décrit et perçu à travers le regard, les émotions et les pensées du narrateur personnage. دونك حنايا هاد المونولوج انترن كيعطينا واحد الفرصه باش اننا نتعرفوا على الاحاسيس تاع لو كونداني. بالنسبه لو طون تراجيك comme dans un compte à rebours هو العد العكسي. l'amenuisement du temps est la source d'un tragique à la fois permanent et croissant. دونك الحاجه الرئيسيه اللي كتبين لنا لا تراجيدي في هاد لوفر هادي هي العد العكسي اللي كيعيشو لو ديرني جو اللي كيعيشو لو كونداني في لوفر كامله، سواء في سون ديرني جور او لا من الاول من سي سمان تاعو كامله اللي دوز في الحبس. بالنسبه لو نيفو دو لونغ، Hugo est l'un des premiers auteurs du XVIIe siècle ou du XIXe siècle à mêler les niveaux de langue. Donc هو من الأوائل اللي خلطوا لنا بين les niveaux de langue. استعمل لنا l'argot هو اللغة الحباسة، استعمل لنا le langage soutenu ou courant. بالنسبة للفانتاستيك، فين تيبان لينا الفانتاستيك في هاد الرواية هادي؟ كيبان لينا في لي كوشمار، لي زالوسيناسيون هما الهلوسات، ودوك لي فانتوم اللي تيبانوا لو كونداني. دابا غادي نهضروا على واحد الاشكاليه تاع لا دات تاع ليكريتور و تاع بوبليكاسيون. اذا كما كتعرفوا لو ديرني جو دان كونداني عنده جوج تاع لي دات تاع بوبليكاسيون 1829 و 1832. 1829 تبوبليات بطريقه انونيم، حتى واحد ما عرف بلي راه فيكتور هوغو اللي كان كاتبها، ولكن في 1832 تعرف بلي راه le dernier jour d'un condamné était une œuvre écrite par Victor Hugo. اذا هنايا علاش طرا لينا هذا المشكل هذا؟ اذا كما كتعرفوا في الفتره اللي كان فيها لو ديرني اللي كتبت فيها لو ديرني جو دان كونداني كانت لو غيني تاع شارل ديس. اذا هنايا ما حاول فيكتور هوغو انه يبين الشخصيه تاعو ويبين بلي راه هو اللي كتب لوفر، حتى طرات واحد لا ريفولوشن، واحد الثوره على هاد النظام هذا، وديك الساعه تمكن انه ياكد للناس بانه هو اللي كتب داك لوفر. اذا دابا غادي نهضروا على واحد الحاجه اساسيه وضروري انكم تعرفوها، تحطات في الجهوي واحد المره ما عرفتش شفتها في واحد الجهوي. اذا بالنسبه لو ديرني جو دان كونداني كاين اللي كيقول سي ان جورنال انتيم، كاين اللي كيقول سي اون اوتوبيوغرافي، كاين اللي تيقول سي اون كونفيسيون، كاين اللي كيقول سي اون ميموار، وكاين اللي كيقول سي ان رومان اتيس. دونك احنا اش من جونغ غادي نشدو في هادشي كله؟ غادي ناكد لكم بلي لو جونغ الوحيد تاع لو ديرني جو دان كونداني هو رومان اتيس. هادو كلهم اللي قلت خاطئين. علاش خاطئين؟ Premièrement, le dernier jour d'un condamné ce n'est pas un journal intime. Pourquoi? Parce qu'il y a la présence d'identité, qui بينوا لينا la différence تاع l'identité entre l'auteur ou le narrateur. Pourquoi? Parce que le narrateur هو le condamné à mort ou l'auteur هو Victor Hugo. En plus, ما عندناش les dates précises. كاين مجموعة تاع les dates certes، ولكن كنلقاو بعض المرات دي زيفينمون اللي ما عندهمش لي دات، alors que le journal intime يكونوا لي دات وكيكون لو ليو على كل حدث. En plus, le dernier jour d'un condamné n'est pas une autobiographie. Pourquoi? Parce que c'est un récit non rétrospectif, non rédigé au passé mais au présent. En plus, le jeu ne renvoie pas à une personne réelle.
كما قلت لكم لو كونداني ني با اون بيرسون ريال، هو غير استعمل فيكتور هوغو باش انه يقاد لوفر تاعو. و اون بلوس هاد لو ديرني جور دان كونداني لوفر كامله راه il ne porte pas sur toute la vie تاع لو كونداني، دونك هنا مستحيل اننا نقولوا بلي راه سي اون اوتوبيوغرافي. بالاضافه الى ان هاد لوفر هادي ce n'est pas une confession parce que le narrateur n'expose pas son crime، ما قالش لنا الاسباب تاع son crime، قال لنا غير بلي c'est un crime de sang. زيد عليها ان لو meurtrier est irréel. نورمالمون الا كانوا لي كونفيسيون كتكون كتعترف بشي حاجه الا درتيها، الوغ كو هنايا راه ماشي حاجه حقيقيه. نقدروا نقولوا بلي راه لو ديرني جو دان كونداني ني با اون ميموار parce qu'il n'est pas rédigé par un témoin privilégié زعما عنده ان بريفيليج، عنده واحد الامتيازات وما عندوش ان كادر امبورطون. دونك مزيان حنا حيدنا علينا هاد لي كونتراديكسيون، هاد لي كونتراريتي. دابا غنكملوا شنو هما لي كارactéristiques تاع لو ديرني جور دان كونداني. Donc, le dernier jour d'un condamné est un roman à la première personne. Il est écrit au présent de l'indicatif. Il est constitué d'une 50aine de chapitres, tantôt longues, tantôt brèves. Le dernier jour d'un condamné est un roman sans modèle, ما كاينش بحالو. L'héros est inventé de toutes pièces. كما قلت لكم راه لو كونداني ني با ريال، خصكم تعقلوا على هادي، ضروري انكم تكونوا فاهمين بلي راه لو كونداني ني با ريال، il est juste un personnage principal تاع واحد l'œuvre qui est inventé. Le dernier jour d'un condamné évoque la situation exceptionnelle et l'attente du supplice du condamné. زيد عليها بلي راه la vraisemblance née d'une invraisemblance originale. اش كتعني لينا؟ كتعني لينا بلي هذيك الحقائق اللي كنشوفو حنايا في لوفغ راه هي ماشي حقيقيه، راه جايه من لي غيال. واخيرا غادي نلقاو بلي من اهم لي كاركتيرستيك تاع هاد لوفغ ان عندنا كلكو في فانتاسيك مذكورين فيها. بالنسبه للمونولوج interne, ici le narrateur ne s'adresse qu'à lui-même. Chez lui, tout est écrit. Il se rend compte de sa solitude absolue, ainsi que l'inutilité d'écrire pour l'autrui. Au début, il écrivait pour lui-même, mais à la fin, il se met à écrire à Marie. Ainsi, on va dire que le condamné monologue devant ses feuilles. Le dernier jour d'un condamné s'ouvre sur un cri. Le condamné à mort. Condamné à mort. Et il se clôt sur un autre cri. 4 heures. Entre les deux cris résonnent des échos de terreur et des souffrances et de son dialogue avec lui-même. Il خصنا نعقلوا بلي راه لي كري حاجه مميزه لهاد لوفر. كاين لو كري في البدايه، الكري في النهايه، وفي مجموعه تاع لي شابيتر بيناتهم. من ايضا لي كاركتيرستيك غادي نهضروا على لارغو. لارغو هو كما قلت لكم اللغه تاع السجناء، وهنايا دخلها فيكتور هوغو في لوفر تاعو بطريقه سلسه وممتعه. عطاتها واحد لالور بارلي. كما كتعرفوا ملي كنهضروا بلو لونغاج فاميليي كنحسوا بالقرب من القرب بين الناس اللي كيتحاوروا بهذا لو لونغاج. نفس الحاجه كتنطبق على لارغو. بالنسبه لا فوكاليزاسيون ديجا قلتها لكم، elle est interne tout au long du récit ou là de l'œuvre, et il se prête parfaitement au récit des hallucinations, des maux, des souffrances racontées de l'intérieur. كما كتعرفوا لو مونولوج انترن هو ملي كنهضروا كنعاودوا داكشي اللي كنشوفوا قدامنا. مثلا انت حضرتي لواحد الحفله كتعاود داكشي اللي شفتي في ديك الحفله، واشنو كتحس به والحوايج اللي فكرتي فيهم في ديك اللحظه. اذا هادشي كله كيدخل في لا فوكاليزاسيون انترن. بالنسبه لو بورتري تاع لو ناراتور تاعنا بمعنى لو كونداني، il est une personne qui a déjà fait des études, qui se souvient d'une phase ou d'une phrase d'un livre qu'il a lu. Il compare ses hallucinations à celles de Lady Macbeth de Shakespeare. Il aime parler le latin. هادشي كله اللي كنقول لكم راه كاين في l'œuvre.
Il apprécie l'art et il est insensible, ou là, il est plutôt sensible à la beauté artistique. Sa curiosité intellectuelle est réelle. Naguère, zama qadiman, il allait volontiers au théâtre. Il sollicite les détenus de lui donner des leçons d'argot. إذا هاد العوامل كلهم اش كيبينوا لينا؟ كيبينوا لينا بلي راه le narrateur ولا le condamné est une personne cultivée بمعنى أنها متحضرة و raffinée par l'éducation بمعنى أنها déjà قارية ومتعلمة. بالنسبة l'enfance تاع le condamné c'est une enfance sans difficulté particulière. Le rêve était son domaine de prédilection. Ses premiers amours la merveille encore. Donc هو دازت عنده واحد l'enfance اللي عادية وما فيهاش صعوبات كتار. بالنسبة le condamné en tant que père, il se révèle discret sur son mariage, ما كيهضرش بزاف على son mariage. Il est fou d'amour de sa fille Marie. Le condamné n'a pour son époux ou son épouse plutôt aucun mot d'amour ou de tendresse. Le père fou d'amour se transforme en père pathétique et supplicié. منين بنتو ما تعرفتش عليه. هادو هما لي كاركتيرستيك تاع لو كونداني. دابا غندوزو واحد الحاجه اللي مهمه بزاف هي لي زارغومون. دونك غادي نهضروا على لي زارغومون اللي كاينين في لو ديرني جو دان كونداني. Donc, le condamné refute les arguments en faveur de la peine de mort. Les partisans avancent 3 arguments li باينين بزاف. Premièrement, la dissuasion par exemple. Donc, حنا ملي كنعدمو شي واحد كيكون عندنا واحد ليكزامبل كنضربو المثال. ولكن اشنو نجاوب عليه هو قالك la certitude du supplice n'a jamais empêché un criminel de passer à l'acte. L'exemple est celui de la succession des condamnés. عندنا دوطان، عندنا بابافوان، عندنا لو فريوش، عندنا بولا، عندنا مارطان. هاد السميات هادو راه كاينين في لافغ، هما اللي قراهم ملي كان كيطلع للحيوط لقى فيهم هاد الاسماء. اذا هادشي كيدل على التتابع تاع الحباسه، وهادشي ما كيعطي حتى شي نتيجه. بالإضافة إلى ذلك عندنا l'expiation par le châtiment suprême. L'expiation بمعنى la souffrance qui suit une faute. بمعنى أننا غادي نقادو la morale, la réparation de la morale. إذن أشنو نجاوب عليها هو قالك le criminel doit certes payer son forfait. Or, condamné à mort, c'est rendre inapte à toute repentance. Donc ملي كدير إعدام شي واحد كي هو يتوب، دونك انت خصك تخليه عايش باش انه يتوب من الذنوب تاعو. واخر ارغومون عندنا هو l'humanisation du supplice par l'usage de la guillotine. قالك بمعنى فيكتور هوغو قالك si tout va vite c'est ne tenir aucun compte de l'attente de la marche à la mort depuis la prison jusqu'à la place de grève, de la montée vers l'échafaud, du placement vers la bascule. Donc هنايا اشنو كيبان لينا بلي راه ما كاين حتى شي جدوى من لا بين دو مور. علاش؟ حيتاش هما ما كيشوفوا الا ديك اللحظه فاش غيتقطع الراس، هما ما كيشوفوش ديك اللحظات اللي سابقين، داك العذاب اللي كيدوزو، ديك لا سوفرونس. هادشي علاش كتب فيكتور هوغو هاد لوفر مانيفيك. هي ملي كتزيدو تفهموها كتجيكم مانيفيك واعره. علاش؟ حيتاش كتحسوا باللي فريمون راه قريبه من لو ليكتور، كتفهموا كتعيشوا معاه دوك اللحظات تاع لا سوفرونس. إذن هنايا غادي نقولوا بلي هنا لاطاك جلوبال على شكون؟ على لي ريسبونسابل، على لي ديتونو، على كلشي، على لا فول، على لا فامي. لاطاك على جميع الناس، خصوصا ان فريمون تعرض للاهانه. من غير ديك الاهانه انه غادي يتذبح المهم انه غادي يتعرض للاعدام. واحد الحاجه اخرى اللي فريمون اثرت
فيه هو انه ما عرفتش هذه في بالكم ولا لا، ولكن الكونداني امور هما اللي كيخلصوا هما اللي كيخلصوا ديك لا كونداناسيون، هما اللي كيخلصوا لا ديكابيتاسيون. مثلا انت غتذبح غادي خاصك تخلص على لا غيوتين، ماشي انت ولا انما العائله تاعك. دونك هاد الفكره كلها تاع لا غيوتين راها عبء على المجتمع وعبء على العائله. هادشي اللي كاين في لاناليز، زعما لاناليز تاع لوفر كامله. اون سوم دابا خصنا نتعمقوا شي شويه في لوفر. اذا هنايا ديجا وصلت 15 دقيقه، نتلاقى معكم ان شاء الله في الجزء الماجي، شابيتر 3 ماشي شابيتر 3 وانما بارتي 3 تاع هاد لا سيري تاع لي فيديو، باش اننا نتعرفوا على على لا سوكسيسيون تاع لي زيفينمون، كل حاجه امتى طرات والترتيب تاعها باش انكم تبقاو عاقلين عليها. وشكرا جزيلا. تابوناو في لاشين الى بغيتو ان شاء الله الجديد.